السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا سرپدی دیں استاد مسلم حمل ءِ البم نمبر 8 مہر ءِ مہلب ءِ سرا۔ مہروان چاروکاں، اے البم ءِ نام ایں مہر ءِ مہلب۔ گلیں چاروکاں، اے البم استاد مسلم حمل ءَ ندر کتگ استاد عبدالستار ءِ نام ءَ۔ مہروان چاروکاں، ایشی ریلیز ڈیٹ ایں 8 ماہ 2007۔ 2007 ءَ اے البم استاد مسلم حمل ءِ ریلیز بوتا بی ایم سی پروڈکشن ءِ نیمگا۔ گلیں چاروکاں، اے نوار توکا بزاں کہ اے پیت بند توکا ٹوٹل 11 گانا، 11 سوت استاد مسلم حمل ءَ گوشتگ۔ سوتانی لڑ چو اے وڑا ایں کہ سویلی ترانگ ءِ ماہا، شاعر ارشاد پرواز، طرز گیدی۔ دومی سوت چو اے وڑا ایں کہ بالی کپوت بال کن چدا، خالق گل، طرز گیدی۔ سیمی سوت چو اے وڑا ایں کہ جی منی راج ءِ، میجر مجید، ایشی طرز ہم مسلم حمل ئیگ ایں۔ چارمی سوت چو اے وڑا ایں کہ مہر ءِ مہلب دلاں آتار بہ بی، عبداللہ راہی، طرز مسلم حمل و انور رحیم۔ پنچمی سوت چو اے وڑا ایں کہ چام جنیں ہلک ءِ میتگیں کاڑاں، شاعر امجد رحیم، طرز انور رحیم۔ ششمی سوت چو اے وڑا ایں کہ زار مکن جانی، شاعر عارف عزیز، طرز استاد عبدالستار۔ ہپتمی سوت گنوکاں تئی عشقا، عبداللہ راہی، طرز انور رحیم۔ ہشتمی سوت روچے گریواں من روچے گلا بال باں، شاعر ندیم ساگر، طرز اصغر آدینہ۔ نومی سوت جی گیوار ءِ شما ماہیں، شاعر نمیران مبارک قاضی، طرز مسلم حمل۔ دہمی سوت نیم چمی نگاہے چارے، شاعر زبیر مختار، طرز گلاب جمعہ۔ 11می و آخری سوت او شیر سبز، ظفر اکبر، طرز اصغر آدینہ۔ گلیں چاروکاں، ایشی سازندہ چو اے وڑ بوتگاں کہ زیمرکار بوتگ استاد ظہور خان زیبی، بینجو سرا کار کتگ استاد رسول بخش بریدہ، بینجو کمپوزر بوتا محمد علی محمد حسنی، سروز کمپوزر بوتا عبدالباقی، ریکارڈنگ شاداب اسٹوڈیو بوتا، مکسنگ اشفاق محسن رضا ءَ کتگ، ریکارڈسٹ رضوان راجو، اظہار رضوی، آڈیو ماسٹر حاجی آنل ماجد۔ گلیں چاروکاں، ہمیش ات استاد مسلم ءِ اے البم مہر ءِ مہلب، باز وشیں البمے، شما اگہ گوش نہ داشتہ الم گوش بداریں۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی ویڈیو، امید کناں شمارا دوست بوت۔ اگہ دوست بوت لائکی کنگا بے حال مبیں۔ ہر کجا ایں وش و وشحال باتیں، چینل الم سبسکرائب بکنیں۔ وشیاں نود شمے سرا سال ساچان باتاں، اللہ میاریں۔